پمپ لگیا کنکریٹ، اور اتھوں جناب نے کنکریٹ اتھا آئی رہی ہے۔ اور اے تکی سکنے سو کہ اے سٹیپ جڑا نا اتھا تکر مکمل ہوئی گیا ہے۔ صرف جڑا نا اے حصہ جڑا نا اے رہی گیا ہوا ہے، بس اس تو بعد جناب نا اے مکمل ہوئی جاسی پائل کیپ۔ اے تکی سکنے ہو کنکریٹ اچھن لگی ہوئی ہے، اور اے حصہ جڑا نا صرف پوری پائل کیپ وچ رہی گیا ہوا ہے۔ دو دن اور ایک رات جڑی ہے نا پوری اتھا لگی ہے، اور اج دوسری رات ہے جڑی اس نا تقریباً رات نے 8:30 ہونے لے نے، اور اجے تک جناب نا اے اتھا کم کنٹینیو ہے۔ اور بس ایک دو گڈیاں نا جڑا نا او مٹیریل رہی گیا ہوا ہے، اور اے جڑا پائل کیپ ہے بڑی، اے مکمل ہوئی جاسی۔ اے جڑی ہے نا آخری گڈی ہے، او اتھا پہنچی آئی ہے۔ اس تو بعد جناب کنکریٹ نا کم ہے نا جڑا اس پائل کیپ وچ او مکمل ہوئی جاسی۔ اے لاسٹ گڈی ہے اتھا۔ اے جڑا سی اس نا فرسٹ سٹیپ سی۔ ہن اے جتنے وی تساں کی اے اس نی ہائٹ جڑی نظر اچھنی پئی ہے نا، اس اتھوں لئی کے نا، تے اے جتنی ہائٹ ہے نا، اسی اے تقریباً 5 فٹ ہے۔ اے تے اس نیاں سائیڈاں بھرن ہوئیاں نا۔ تے نیکسٹ جڑا ہوسی نا سٹیپ، اس نے وچ اس لیول پر جڑا نا اے بیڈ ہے نا، اس لیول پر اٹھسی اور اے اس لیول پر آئی جاسی، اور اے سارا جڑا نا اے اتنا جڑا نا اے سارا بھرن جاسی۔ اے بیڈ جڑا نا اے سارا اچا ہوئی جاسی اس لیول پر۔ نیکسٹ سٹیپ ہے نا جڑا عید تو بعد اس نے وچ وی سارا جناب نا جنگلہ وغیرہ سٹیل ورک ہوئی جاسی، پھر اس کی جناب نا بھرسن اور اے بیڈ جڑا نا اس کی اچیاں کرسن۔ السلام علیکم، مبارک ہو بہت بہت۔ تھکیا تے نہیں؟ اے تہاڈیاں اکھاں دسنیاں نے، میرا تے اتنا سوہنا بچہ سی، ماشاءاللہ فریش بالکل لگنا سی۔ دیکھو دو راتاں، ایک رات تے دو دیہاڑاں لائیاں نے نا، یہی گل ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ بس اینڈ ہونے لا، تھوڑا ہی رہ گیا، ٹھیک ٹھاک الحمدللہ، تھوڑا ہی رہ گیا میرے لا۔ کیسے گزرے ویسے دو دیہاڑاں تے ایک رات؟ بہت اچھا گزرا۔ اچھے گزرے۔ اے جناب تکن لگے ہوئے ہو کہ پائپ جڑے نا ایزی ہوئی گئے نے۔ اے جڑے تساں کی میں فرسٹ دسے سن، جڑے نویں پائپ آئے سن اتھے جناب لانے واسطے پمپ نال، تے ہن جناب اے صورتحال ہے کہ جناب بیڈ مکمل ہوئی گیا ہوا ہے، اور اے تکی سکنے تساں کہ پائپ جڑے نا او لائی کے تے باہر آنے پے، اور انہاں کی جناب نا پانی ماری کے انہاں چوں اندروں جڑا نا کنکریٹ وغیرہ او دھون لگے ہوئے نا۔ اے او تیری خیر۔ اے جناب سارے پیپ جڑے نا واپس جائی رہے نے پمپے نال جڑے لگے، جنہاں نال کنکریٹ کیتی ہے، سارے کی اتھا تک تساں دسیا پہلے کہ دھوتا نے۔ ہن جناب اے لوڈ ہوئی رہے نے۔ اے تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب میں اگین موجود ہاں رٹھوعہ ہریام برج پر، تکی سکنے ہو تساں پلر نمبر 36 نے سامنے میں کھلتے آواں۔ تے اج جناب تساں کی دساں کہ جڑا نا پائل کیپ جڑی اس نی فلنگ سی، او کتھے تکر پہنچی ہے۔ تساں لاسٹ ماڑا ولاگ تکیا، او نائٹ ولاگ سی، اج وی جڑا نا نائٹ ولاگ ہے۔ اور اس لے تقریباً 7:30 بجے نا ٹائم ہے رات نا، اور جڑا نا تقریباً کم جڑا او اینڈ ہونے لا ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تساں کی ساری صورتحال دسنے آں جلی کے کہ کم جڑا کتھے تکر پہنچیا اور کتنا ٹائم اس نے چ لگسی اور اے کم جڑا مکمل ہوئی جاسی۔ تے جلدی نال جڑا ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو جڑی ہے تساں تکر سب تو پہلے پہنچی سکے۔ جی جناب، کیسا لگا تساں کی ویو؟ تکی سکنے ہو تساں، بالکل واضح نظر آئی رہیا ہے کہ جناب اے پائل کیپ جڑی ہے نا، او فل اپ جڑی ہے نا ہوئی گئی ہے، بس اس نا جڑا اینڈ جڑا نا او رہی گیا ہے۔ باقی اے تکی سکنے ہو تساں، اس سائیڈ بھی جڑا نا مشین آئی ہوئی ہے اور ایک جڑی ہے نا مکسچر مشین اے اوپر بھی کھلتی ہوئی ہے۔ تے اچھو میں تساں کی ہن جائی کے نا کولو تساں کی ویو کروانا وا۔ اور اے جڑے آخری مراحل ہن جڑے اج تقریباً 36 گھنٹے تو اپر ہوئی گیا ہوا ہے۔ اے کم جیڑا نا لگاتار ہوئی رہیا سی، جس طرح کہ تساں ماڑے لاسٹ دو ولاگ تکے اور اسپیشلی کل رات نا جیڑا تساں ولاگ تکیا سی، اس نے چ میں تساں کی ساری کنڈیشن اتھا نی دسی سی کہ کتنا اس نی جناب نا مقدار کیا ہے اور کتنی پئی گئی ہے اور کتنا ٹائم ہوسی، ساری جناب تساں کی میں صورتحال دسی سی۔ اچھا، ہن جلنے آں کول تے تساں کی جناب نا اتھوں مومنٹ تکانے آں کہ کیا صورتحال ہے۔ اے تکنے پے ہو کہ پمپ جیڑا وے او کنٹینیو چلنا پیا، مشین جناب اس نے نال جیڑی ہے نا کنکریٹ آلی او وی لائی وی ہے۔ تکی سکنے ہو اتھوں کہ لیبر جیڑی ہے نا، او کافی زیادہ خوش ہوسی، کیاں کہ جناب دو دن پورے اور ایک رات جیڑی ہے نا، او پوری لگی ہے اتھے اس پائل کیپ کی مکمل کرنے واسطے۔ اے جناب، ہن کل آلا جیڑا برج ہے نا پھٹے نا، ہن اس نے اپروں جناب پارلی سائیڈ جاساں تاں تساں کی میں کولوں جائی کے وزٹ کروانا وا کہ تساں خود تکو کہ جیڑا نا کنکریٹ کتھا تکر پہنچی آئی ہے۔ اس نی جیڑی سائیڈاں اپروں تساں تکن تاں لگے ہوئے ہو نا کہ اس نی ہائٹ کتنی ہے۔ تے ہن جناب تساں کی میں اپروں جلی کا دسنا وا۔ اچھو جلنے آں ہن پھٹے نے پلا پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پھٹیاں چ کافی لچک ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ مبارک ہو بہت بہت۔ تھکیا تے نہیں؟ اے تہاڑیاں اکھاں دسنیاں نے، یرا تے اتنا سوہنا بچہ سی، ماشاءاللہ فریش بالکل لگنا سی۔ دیکھو، دو راتاں، اک رات تے دو دیہاڑاں لائیاں نے نا، یہی گل ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ بس اینڈ ہونے لا؟ تھوڑا ہی رہ گیا، ٹھیک ٹھاک الحمدللہ۔ تھوڑا ہی رہ گیا میرے لے۔ کیسے گزرے ویسے دو دیہاڑاں تے اک رات؟ بہت اچھا گزرا۔ اچھے گزرے؟ ماشاءاللہ۔ کتنا تھوڑا ہی رہ گیا، بس اک دو گڈیاں لگسن۔ تھوڑا رہ گیا۔ تھوڑا ہی رہ گیا۔ چلو ٹھیک ہے، میں باقی ادھروں وزٹ کرائی لواں، پھر میں سناں گل کر۔ تھینک یو۔ یہ اس نی پرانی بیس ہے اور اے جناب کنکریٹ تکو بالکل اس نے لیول پر آئی گئی ہے۔ اے تکی سکنے ہو تساں۔ اے میں تساں کی جناب اینڈنگ جیڑا پوائنٹ ہے نا، او میں تساں کی دسن لگیا واں، کیونکہ اج دیہاڑی جیڑا نا، او میں اگر ولاگ بنانا تاں سیم اوہے پروسیس سی، اوہے سارا جناب روٹین سی کہ گڈیاں آئی رہیاں جناب، تے اتھے پمپے چ او لوڈ پان لگی ہن، تاں اگے جناب نا فلنگ ہونی پئی ہے۔ لیکن میں اے سوچیا کہ کیاں نہ تساں کی جناب نا اس نا جیڑا آخری لمحہ ہوسی نا، او دساں کہ جس لے جناب اے بیڈ فائنل ہوئی جاسی۔ اے تکی سکنے ہو تساں، اے جیڑا تساں کی میں اس سائیڈ دسیا سی، جیڑا ڈفرنٹ رستہ سی، اور اتھوں جیڑا نا ڈائریکٹ گڈی نے نال جناب اتھا کنکریٹ پینی سی۔ اے جیڑا حصہ ہے، جیڑا اتھوں تھوڑا جہا باہر کڈی سی، جیڑا تکون جتھوں کچی جگہ سی، تے اس کی ذرا مضبوطی واسطے نا اتھوں حصہ باہر کڈیا سی۔ اے تساں تکی سکنے ہو، اے سارا بالکل جیڑا نا اس کی فائنل کری چھوڑیا ہوا ہے۔ اے تکی سکنے ہو تساں اس سائیڈوں وی۔ اے تساں تکنے پے ہو جناب رٹھوا ہریام برج میرپور آلی سائیڈ پر جیڑی بڑی پائل کیپ سی، اس نے اندر جیڑے نا کنکریٹ او دو دن لگے نے اسی اور اک رات لگی ہے، اور لگاتار جناب اسلام گڑھ سائیڈ تو وی جناب کنکریٹ اچھنی رہی ہے اور میرپور آلی سائیڈ پر جناب کنکریٹ اچھنی رہی ہے، اور آخر کار جناب نا اے اج بیڈ جیڑا مکمل ہونے لا، بس اک دو گڈیاں نا جیڑا نا ہور سامان رہی گیا تے پھر مڑی کے فائنل ہوئی جاسی۔ اے سارا تساں جناب اپنی اکھاں نال تکیا ہوا ہے۔ السلام علیکم۔ کیوں پریشان ہے؟ کوئی نہیں، چھٹیاں ہو جائیں گی میرے خیال میں عید کے لیے۔ ہیں؟ اے جیڑا تساں تکیا نا، اے ساری صورتحال، اے جیڑا سی اس نا فرسٹ سٹیپ سی۔ ہن اے جتنے وی تساں کی اس نی ہائٹ جیڑی نظر اچھنی پئی ہے نا، اس اتھوں لئی کے نا، تے اے جتنی ہائٹ ہے نا، اسی اے تقریباً 5 فٹ ہے۔ اے تکنے پے جیڑے سریے بینڈ ہوئے ہوئے ن، ٹھیک ہے۔ ہن جیڑا نا اے تاں اس نیاں سائیڈاں بھرن ہوئیاں نا، تے نیکسٹ جیڑا ہوسی نا سٹیپ، اس نے وچ اس لیول پر جیڑا نا اے بیڈ ہے نا، اس لیول پر اٹھسی اور اے اس لیول پر آئی جاسی، اور اے سارا جیڑا نا اے اتنا جیڑا نا اے سارا بھرن جاسی۔ اے بیڈ جیڑا نا اے سارا اچا ہوئی جاسی اس لیول پر۔ نیکسٹ سٹیپ ہے نا جیڑا عید تو بعد اس نے وچ وی سارا جناب نا جنگلہ وغیرہ سٹیل ورک ہوئی جاسی، فیر اس کی جناب نا بھرسن اور اے بیڈ جیڑا نا اس کی اچیاں کرسن۔ اے سامنے جیڑا نا پمپ لگیا کنکریٹ، اور اتھوں جناب نا کنکریٹ اتھا آئی رہی ہے۔ اور اے تکی سکنے ہو کہ اے سٹیپ جیڑا نا اتھا تکر مکمل ہوئی گیا ہوا ہے۔ صرف جیڑا نا اے حصہ جیڑا نا اے رہی گیا ہوا ہے، بس اس تو بعد جناب نا اے مکمل ہوئی جاسی پائل کیپ۔ اے تکی سکنے ہو کنکریٹ اچھن لگی ہوئی ہے۔ اور اے حصہ جیڑا نا صرف پوری پائل کیپ وچ رہی گیا ہوا ہے۔ اے تکنے پے تساں جناب کہ 2 دن اور ایک رات جیڑی ہے نا پوری اتھا لگی ہے، اور اج دوسری رات ہے جیڑی اس نا تقریباً رات نے 8:30 ہونے لے نے، اور اجے تک جناب نا اے اتھا کم کنٹینیو ہے۔ اور بس ایک دو گڈیاں نا جیڑا نا او مٹیریل رہی گیا ہوا ہے، اور اے جیڑا پائل کیپ ہے بڑی، اے مکمل ہوئی جاسی۔ اے تساں جیڑے اس لے ویو تکن لگے ہو نا، اے بالکل اختتامی ویو ہے۔ اے جناب، تساں تکی سکنے ہو کہ جیڑی ہے نا آخری گڈی ہے، او اتھا پہنچی آئی ہے۔ اس تو بعد جناب کنکریٹ نا کم ہے نا جیڑا اس پائل کیپ وچ او مکمل ہوئی جاسی۔ اے لاسٹ گڈی ہے اتھے۔ اے جناب تکن لگے ہوئے ہو کہ پائپ جیڑے نا ایزی ہوئی گئے ن۔ اے جیڑے تساں کی میں فرسٹ ڈے دسے سن، جیڑے نویں پائپ آئے سن اتھے جناب لانے واسطے پمپ نال، تے ہن جناب اے صورتحال ہے کہ جناب بیڈ مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور اے تکی سکنے تساں کہ پائپ جیڑے نا او لائی کے تے باہر آنے پے، اور انہاں کی جناب نا پانی ماری کے انہاں چوں اندروں جیڑا نا کنکریٹ وغیرہ او دھون لگے ہوئے۔ تکی سکنے ہو کم مکمل ہونے تو بعد جناب نا سامان وغیرہ جتنا بھی ہے نا اتھوں وہ اندروں باہر کڈن لگے۔ اے، او تیری خیر۔ اے جناب سارے پیپ جیڑے نا واپس جائی رہے نے پمپے نال جیڑے لگے، جنہاں نال کنکریٹ کیتی ہے، سارے کی اتھا تک تساں دسیا پہلے کہ دھوتا نے۔ ہن جناب اے لوڈ ہوئی رہے نے۔ ایسا تکنے پے ہو کہ جیڑے پائپ سن نا، جنہاں نال جیڑا اتھے کنکریٹ پائی ہے، پمپ نال جیڑے لگنے سن، انہاں کی بھی جناب چائی کے ہن واپس لئی کے جائی رہے نے۔ باقی بھی جتنا سامان ہے، وہ اتھا سارا تقریباً کلوز ہوئی گیا ہوا ہے۔ تے جتنے اتھے لیبر ہے، وہ بھی تقریباً کچھ بندے لے گئے نے، تے بس کچھ بندے جیڑے نا، جنہاں نا کم شم اتھے ہے وا جی، وہ اتھے بیٹھے نے۔ بس ہن جناب تیاری ہے اتھے۔ اے اساں اج تکیا ہوا ہے کہ جیڑا نا فائنلی اے جیڑا بیڈ سی، لاسٹ آلا جیڑا پلر ہے، اس نی راؤنڈ اچ او مکمل ہوئی گیا ہوا ہے۔ تے نیکسٹ جیڑا نا انشاءاللہ عید تو بعد جیڑا نا اس نے اپر مزید جیڑا نا او دوبارہ تو جیڑا نا بھرائی ہوسی اور اس بیڈ کی اچا کیتا جاسی۔ جی جناب، تساں تکی سکنے ہو کہ پائل کیپ جیڑی ہے او مکمل ہوئی چکی ہے۔ جیڑی اس نی ایکچوئل بیس سی، اس بیس نے بالکل لیول پر جیڑا نا کنکریٹ مکمل ہوئی گئی ہے۔ اتھوں تساں کی واضح نظر آئی رہیا ہے کہ جناب بالکل لیول ہوئی چکیا سارا بیڈ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں اج پھر جناب نائٹ ولاگ ہے جیڑا او ویو کیتا ہوا ہے۔ تساں کی جیڑی ہے نا اتھے نی ساری صورتحال دسی ہے کہ کس طرح جناب اے بیڈ فائنل ہویا ہوا ہے اور اس نے چ جیڑا نا، جس طرح انہاں ایسٹیمیٹڈ سی 36 آور اور 36 آور ہی لگے نے جناب، اور بہت خوبصورتی نال جناب اے سارا کم جیڑا مکمل ہوئی چکیا ہوا ہے۔ باقی جیڑی اگے آنے والا جیڑا سٹیپ ہوسی او وی تساں کی میں ولاگ کی ساری ڈیٹیل دسی ہے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اگر تساں کی ماڑے اے ولاگ اچھے لگے ہیں تے تساں ماڑے چینل پر نویں ہو تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے اپنی رائے نا اظہار جیڑا کمنٹ باکس وچ لازمی کرے کرو۔ سو ساریاں نی حوصلہ افزائی نا بہت بہت شکریہ۔ تے اسے نال میکی اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔